ولقد أخذ الله ميثاق بني إسرائيل وبعثنا منهم 12 نقيبا وقال الله إني معكم لئن أقمتم الصلاة وآتيتم الزكاة وآمنتم برسلي وعزرتموهم وأقرضتم الله قرضا حسنا لأكفرن عنكم سيئاتكم ولأدخلنكم جنات تجري من تحتها الأنهار فمن كفر بعد ذلك منكم فقد ضل سواء السبيل۔ بے شک کہ اللہ ءَ گپت قول و قرار چہ بنی اسرائیل ءَ و ما چست کت چہ آیاں 12 سردار، و گوشت اللہ ءَ کہ بے شک من گوں شمایاں، اگاں شما نماز ءَ قائم بدارت و زکات دیان کنت و ایمان کارت پہ منی رسولاں و آیانی کمک ءَ کنت و اللہ ءَ وام دیت جوانیں وام، گڑا من گار کناں چہ شما شمئے گناہاں و شمارا الما داخل کناں ماں باغانی تہا کہ روان انت چہ آیانی چیرا جو۔ نی ہرکس کہ منکر بیت چہ اے عہد کنگا رند چہ شما، گڑا بے شک آ گار بیت چہ تچکیں راہا۔ اے ہما وہد ءِ قصہ انت کہ موسیٰ علیہ السلام پہ اللہ ءِ حکما گوں جبابرہ قوم ءِ جنگ کنگ ءِ واسطہ آمادہ تیار بیت۔ گڑا آئی ءَ چہ وتی قوم ءِ 12یں قبیلہاں 12 سردار در چت کہ شما ہمے قوم ءِ نیمگا بروئے و آیانی قوت و زور ءِ اندازہ ءَ بجنت و بیائے۔ آیانی ذمہ داری ہمش ات کہ آ اے بارہ ءَ ایوکا موسیٰ علیہ السلام ءَ آگاہ بکننت، بلے وہدے کہ چہ اودا واترش کت دیم پہ قوم ءَ، گڑا چہ آ 12یناں دو مردم ءَ غداری کت و وتی قوم ءَ اے ہبر گوشت گوں کہ آیانی زور و قوت سک مزن انت۔ اے ہبر پدا درستانی تہا شنگ بیت و قوم پہ جنگ ءَ آمادہ نہ بیت، تیار نہ بیت، انچو کہ دیمترا اشی بیان پیداکیں، تفسیر قرطبی۔ فبما نقضهم ميثاقهم لعناهم وجعلنا قلوبهم قاسية يحرفون الكلم عن مواضعه ونسوا حظا مما ذكروا به ولا تزال تطلع على خائنة منهم إلا قليلا منهم فاعف عنهم واصفح إن الله يحب المحسنين۔ نی آیانی ہما عہد و پیمانانی پروشگا ما آ چہ وتی رحمتاں دیر کتاں و آیانی دل سک و سیاہ کتاں۔ آ بدل کننت ہبرا اللہ ءِ چہ آئی ءِ جند ءِ جاگہا و بے ہال اش کت فائدہ زیرگ ءِ یک بلاہیں بہرے چہ ہما سوج و پنتاں کہ آیاں کنگ بتنت و دائما ترا ہال سر بیت آیانی یک نہ یک دغائی ءِ، بغیر چہ آیانی کمکا۔ نی معاف بکن آیاں و درگزر بکن، بے شک کہ اللہ دوست داریت نیکوکاراں۔ بزاں ہمے نافرمانیانی سزا ءَ اللہ پاک ءَ آیانی دل ہنچو ڈڈ کتاں، ترند کتاں، سک کتاں کہ ہچ پیغمبر ءِ سوج و پنتاں آیانی سرا اثر نہ کو۔ فلما زاغوا، وہدے کہ چوٹ بتنت، ازاغ اللہ قلوبہم، گڑا اللہ ءَ آیانی دل چوٹ کتاں۔ سورۃ الصف۔ بزاں اللہ ءِ آیاتاں ردیں معنی دیاں و آئی ءِ مرادا غلط بیان کناں و ہما چیز کہ اللہ ءَ نہ گوشتگ ات، آہش اللہ ءِ ناما کو۔ و ہمے پیما وتی آسمانی کتابانی تہا چہ وتا بازیں چیزے مانش کت۔ تفسیر قرطبی۔ چہ اے آیتا زانگ بیت کہ آسمانی کتابانی تہا تحریف بزاں رد و بدل بتا۔ بزاں غداری کنگ و ریپینگ، رد دیگ آیانی بنی عادتے بتا۔ ہمیشہ و ہر وہدا آیانی یک نہ یک ریپینگے، دغابازی، رد دیگے شمئے دیما پدر بیت، ظاہر بیت۔ چہ اے کمکیناں ہما یہودی مراد انت کہ آیاں محمد صلی اللہ علیہ وسلم سرا ایمان آورت و مسلمان بتاں۔ لہتے گوشیت کہ اے درگزر کنگ ءِ حکم ہما وہدیگیں کہ جہاد ءِ حکم نیاتکگا۔ گوں اے آیت ءِ نازل بیگا، قاتلوا الذین لا یؤمنون باللہ ولا باليوم الآخر الی آخر الآیہ، کہ گوں کافراں جنگ بکنے، سورۃ توبہ ءِ آیت 29، اے درگزر کنگ ءِ حکم منسوخ بیت۔ لہتے گوشیت کہ حکم منسوخ نہ انت، بلکہ ایشی معنی ہمش انت، وہدے کہ تئی و کافرانی درمیان جنگ نہ کنگ ءِ قول و قرارے بیت، گڑا آیاں درگزر و پہل بکن۔ بزاں آ وہدا کارش مدار۔ و ہمے وڑا وہدے کہ آ جزیہ دیگا آمادہ بباں۔ تفسیر قرطبی۔ ومن الذين قالوا إنا نصارى أخذنا ميثاقهم فنسوا حظا مما ذكروا به فأغرينا بينهم العداوة والبغضاء إلى يوم القيامة وسوف ينبئهم الله بما كانوا يصنعون۔ و چہ ہمایاں کہ وتا نصارا گوشنت، ما چہ آیاں ہم قول و قرار گپت، نی بیہال اش کت یک بلاہیں بہرے چہ ہما سوج و پنتا کہ آیاں کنگ بتنت۔ نی ما دور دات آیانی درمیانا وت ماں وت دژمنی کنگ و کینہ و حسد کنگ داں قیامت روچا۔ دیر نبیت کہ اللہ آیاں باخبر کنت ہرچی کہ آ کناں۔ چہ نصارایاں ہمے قول و قرار گرگ بیت کہ بتگ کہ وہدے کہ محمد صلی اللہ علیہ وسلم نبی جوڑ بی و کئے گڑا آئی سرا ایمان بیاراں، انچو کہ محمد صلی اللہ علیہ وسلم آیگ بشارت آنی کتاب تہا ہستیں۔ سورۃ الصف آیت ششمی ہمشی گواہی دنت، تفسیر قرطبی۔ بلے آیاں محمد صلی اللہ علیہ وسلم سرا ایمان نیاؤ و اللہ حکمانی سرا عمل نکو۔ نسیان ادا بمعنی ترک، بزاں ویل کنگیں۔ اے آیانی چہ اللہ احکام دیم تاب دیگ سزا انت کہ اللہ آیاں دات کہ آ بازیں بہرانی تہا بہر و تہر بتاں، گوں یک دگرا نفرت کننت، کینگ دارنت و یک دگرا کافر گوشاں و یک دگرے عبادت خانہاں عبادت نکناں۔ ہاں، مسلمانانی خلافا ہوراں درو۔ ہمے پیما وہدے کہ اے امتا قرآن و حدیث راہ یل کو و چہ اللہ احکام دیم تاب دات، گڑا اللہ آیانی سرا ہوں ہمے سزا آورت کہ فرقہ فرقہ و گروہ گروہ بتاں و گوں یک دگرا بغض و نفرت و کینگ داراں۔